نحمده ونصلي على رسوله الكريم، اما بعد۔ عزیزان محترم، دوستاں عزیزاں، ما عبدالحکیم بگٹی دبئی ءَ ٹوکا کنگاں۔ مئی پلوا کڑدے سنگتاں، دوستاں ہمے کلہ دیم داتا کہ نماز جنازہ یک دھکے آ کہ پڑھ جیتا، تہ نی دومی دھکا دے پڑھگ جائز ہے نی یا جائز نہ نی؟ یعنی کڑدے مردما میت نماز جنازہ پڑھتہ۔ نی اگہ دے کڑدے مردم پیشا نہ پجھتاں، رندا آتکاں، نی ہمے پڑھنتی، تہ جائز ہیں یا تہ بس جنازہ یک دھکے بی، نی دومی مردمانی واسطہ پہ پڑھگ جائز نہ؟ تہ اے سلسلہ عرض اشیں کہ مئے اے وقتا یک کتابے استیں کہ آ کتاب لکھدہ عبدالرحمن الجزیری۔ اے کتاب لکھدہ ہما لکھوک نام عبدالرحمن الجزیری۔ و کتاب نام کتاب الفقہ علی المذاہب الاربعہ۔ کتاب الفقہ علی المذاہب الاربعہ۔ اے کتاب حوالہ جمع ادا اے بیانا درج کنگا کہ اے کتاب لکھوکا گوشتہ کہ والشافعية قالوا تسن الصلاة على الجنازة مرة أخرى لمن لم يصل عليها أولا ولو بعد الدفن۔ پچے کہ میت دو حالت بیاں، یا تہ ہما میت ءَ پیشا مردماں جنازہ پڑھثہ، نی دومی دھکا پڑھگانتی یا سری دھکا پڑھگانتی۔ تہ امام شافعی ءِ و شافعی مسلک ءِ باروا عبدالرحمن الجزیری ءَ لکھتہ کہ آہانی فتویٰ ہمیش کہ نماز ءِ دومی دھکا پڑھگ دے سنت ایں، یعنی سنت ءِ خلاف نہ۔ جنازہ پڑھگ دومی دھکا دے سنت ایں، توڑیں کہ دفن کنگا ژہ رندا۔ تہ اے تہ بیثہ شافعی مسلک ءِ فتویٰ۔ وقال الحنابلة يجوز تكرار الصلاة على الجنازة لمن لم يصل أولا ولو بعد الدفن۔ حنبلی مسلک والاں دے گوشتہ کہ میت ءِ جنازہ دومی دھکا پڑھگ جائز ایں ہما مردمانی واسطہ پہ کہ پیشا نماز جنازہ نہ پڑھتش۔ تہ اے دو مذہبا ہمے فتویٰ داتہ کہ میت ءِ دومی دھکا نماز جنازہ پڑھگ جائز ایں، توڑیں کہ دفن کنگا ژہ رندا پڑھنتی۔ اے دوئیں مسلکانی سرا ایدا مئے دبئی ملک اندرا باقاعدہ عمل بیگ ایں کہ ایدا میت ءَ کاراں کہ قبرستان ءَ ہند کناں، گڈا دفن کنگا ژہ رندا پول کناں کہ اگر کسے آ اشی جنازہ پیشا شامل بیت نہ بیتہ، تہ ہما نی جنازہ پڑھی۔ تہ گڈا ہمودا قبر گورا مردم جکاں، ہمے میت ءِ جنازہ پڑھاں کہ پیشا جنازہ دے بیثی و ہند کن دے جیثہ، پر قبرستانا آہیں جنازہ دوبارہ پڑھاں۔ تہ اشانی تقریباً استدلال ہمیش ایں کہ جنازہ اصلا استیں دعائے۔ تہ دعا یک دھکے آ لوٹدے، دو دھکا لوٹدے، سئے دھکا لوٹدے، ہرچی کہ لوٹدے، دعا لوٹگار کوئی منع نیستیں۔ تہ اے تہ ہمے دو امام ءِ فتویٰ ایں کہ میت ءِ دو دھکا یا دو دھکا جاگہ دے بازیں دھکا ہما مردماں کہ پیشا نماز جنازہ نہ پڑھدے ہما پڑھنتی، کوئی حرج نیستیں۔ تہ عبدالرحمن الجزیری لکھیں دیما، وقال الحنفية والمالكية يكره تكرار الصلاة على الجنازة۔ شافعی، حنفی و مالکی، اے دوئیں امامانی مذہب مطابقا نماز جنازہ دوبارہ پڑھگ مکروہ ایں۔ دومی دھکا نماز جنازہ پڑھگ مکروہ ایں۔ تہ دو امام نزدیکا، دو امام فتویٰ مطابقا، امام ابو حنیفہ و امام مالک، اے دوئینانی فتویٰ مطابقا جنازہ صرف یک دھکے بی، دومی دھکا نماز جنازہ پڑھگ مکروہ ایں۔ و دو امام کہ استاں، شافعی و حنبلی، آہاں گوشتہ کہ نماز جنازہ یک دھکا ژہ بازیں دھکا دے پڑھگ جائز ایں۔ تہ مسئلہ ایش کہ ہماہاں کہ گوشتہ کہ نماز بازیں دھکا پڑھگ جائز ایں، آہاں استدلال کھدا یک حدیثے آ ژہ، عن ابن عباس رضی اللہ عنہما، کہ حضرت ابن عباس فرمائنگے، ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم مر بقبر قد دفن لیلا، نبی صلی اللہ علیہ وسلم یک قبرے گورا کہ لانگو کھدی، تہ ہما شوا ہند کھدی اے۔ فقال، متى دفن هذا؟ نبی صلی اللہ علیہ وسلم صحابہ کرام آ را فرمائتا کہ اے کدی ہند کنی جیتا؟ قالوا، البارحة۔ صحابہ کرام عرض کھدا کہ اے دوشی ہند کنی جیتا۔ قال، افلا آذنتموني؟ فرمائتا نبی صلی اللہ علیہ وسلم، گڑا شوا منا پچے حال نہ تا؟ قالوا، دفناه في ظلمة الليل فكرهنا أن نوقظك۔ فرمائتا صحابہ کرام عرض کھدا کہ ما اے شفا ہند کھدگا، شف تھارا، گڑا مارا پسند نویتا کہ ما شوارا واوا ژہ آگاہ کنوں۔ کسے علماء اے حدیث شرحا ما لکھتا کہ نبی صلی اللہ علیہ وسلم ہمے واسطہ پہ آگاہ نوتش کہ تھاریں شفا اندرا یہودیانی طرفا ژہ نبی صلی اللہ علیہ وسلم آ را خطرہ کہ نواں تھار اندرا یہودی فائدہ زیراں، نبی صلی اللہ علیہ وسلم آ را کوئی نقصانے دیاں۔ ہمے وجہ ژہ صحابہ کرام آ نبی صلی اللہ علیہ وسلم اطلاع نہ گوثو، ہمے میت، مثلاً جنازہ پڑھتو ہند کھدیش۔ فقام فصففنا خلفه۔ حضرت عبداللہ بن عباس فرمانگے کہ گڑا نبی صلی اللہ علیہ وسلم ہما قبر گورا جکھدا، ما دے رندا صف بستو جکھدگوں۔ قال ابن عباس، حضرت عبداللہ بن عباس فرمانگے، وانا فیہم، من دے ہمانی پجیا گون اتاں، فصلى علیہ، تو نبی صلی اللہ علیہ وسلم ہما میت نماز جنازہ پڑھتا۔ رواہ البخاری۔ اے حدیث صحیح بخاری اندر آتکا، حدیث نمبر 1321۔ تا ایدا حنفی مسلک علماء پچے کہ گوشتہ کہ میت جنازہ یک صورت یا گوں دو دھکا پڑھگ جائز ایں کہ آہی ء ہما کہ وارث ایں، ہما کہ ولی ایں، میت وارثا اگر کہ جنازہ پیشا نہ پڑھتا، تہ پیشی مردماں وتی جدائیں جنازہ کہ پڑھتا، تہ نی میت وارث دومی دھکا نماز جنازہ پڑھتا کنت۔ تہ ایدا حنفی مسلک والاں گوشتہ، نبی صلی اللہ علیہ وسلم آ کہ ہمے میت جنازہ پڑھتا، تہ نبی صلی اللہ علیہ وسلم پچے کہ سجویں امت وارث ایں۔ نبی صلی اللہ علیہ وسلم سجویں امت وارث ایں۔ نبی صلی اللہ علیہ وسلم آ ہمے شخص جنازہ کہ پڑھتا، تہ بحیثیت وارث، بحیثیت ولی۔ تہ حنفی مسلک والا گوشگاں کہ ہمے ٹوکا تہ ما دے کنگاں کہ ولی واسطہ پہ جائز ایں، دومی یعنی واسطہ پہ جائز نہ۔ دومی تہ حنفی مسلک اور مالکی مسلک والاں گوشتہ کہ اے کہ استیں تہ من اختصاص النبی صلی اللہ علیہ وسلم، اے نبی صلی اللہ علیہ وسلم خاصیت ایں۔ پچے کہ ظاہر ایں کہ ہر رنگ میت دے بی، آہی واسطہ پہ نبی صلی اللہ علیہ وسلم جنازہ یک نعمتے، و نبی صلی اللہ علیہ وسلم جنازہ مٹ تہ دومی کوئی جنازہ نوی۔ تہ نبی صلی اللہ علیہ وسلم ہما میت ہمے نعمتا ژہ محروم بیغ ژہ بچائیں کہ آہی ء جنازہ پڑھتی۔ یعنی نبی صلی اللہ علیہ وسلم ء کچیں شخصیت دومی کائنات اندرا نیست کہ کسے ء قائم مقام بیتیں نبی صلی اللہ علیہ وسلم ہندا نماز جنازہ پڑھائیں۔ تہ ہمے وجہ ء نبی صلی اللہ علیہ وسلم ء جنازہ پڑھائیں، ہمے نبی صلی اللہ علیہ وسلم گوں خاص ایں، پدی مردمانی واسطہ پہ نہ ایں۔ یکے تہ ایشانی دلیل ہمیش ایں، دومی ہمیش ایں کہ نبی صلی اللہ علیہ وسلم ء بحیثیت وارث، بحیثیت ولی ہمے مردم ء جنازہ پڑھائینتہ۔ باقی آ کہ آتکئی ایں کہ ابو حنیفہ رحمت اللہ علیہ آہی جنازہ بازیں دھکا بیتہ، شش دھکا، تہ اے باروا آتکئی ایں۔ اے باروا آتکا البدایہ والنہایہ کتاب اندرا، اے کتاب ابن کثیر ء لکھتا۔ اے کتاب کہ استیں تہ کتاب جلد نمبر 5، صفحہ نمبر 111 اندرا آتکا۔ کان مولدہ فی سنۃ 80، کہ ابو حنیفہ رحمۃ اللہ علیہ 420 ہجریہ پیدا بیتا۔ و فتم لہ من العمر 70 سنۃ، تو گڑا چوکہ 70 سال مکمل کھدئی، تو گڑا وفات بیتی۔ وصلی علیہ ببغداد ست مرات، تو بغداد شہرا ما امام ابو حنیفہ جنازہ شش دکا پڑھ جیتا، لکثرۃ الزحام، رش وجہا جا۔ وقبرہ ہناک رحمہ اللہ، ابو حنیفہ قبر کہ استنت ہمودا بغداد ہیں۔ تا اشیا جا ہمیں معلوم بیتا کہ ابو حنیفہ جنازہ کہ شش دکا پڑھ جیتا، تا بازیں دکا دے جنازہ پڑھگ جائز ہیں۔ لیکن اشی ہے تشریح، اے ٹوک تشریح، تفصیل، گڑ تو دومی کتاب اندر آتکا، آ کتاب نام تہذیب الکمال فی اسماء الرجال۔ اے کتاب کہ استنت لکھدا جمال الدین المزی، جمال الدین المزی۔ اے کتاب جلد نمبر 29، صفحہ نمبر 444 اندر آتکا، باب النون من اسمہ نعمان۔ تو ہمیں عنوان سرا اے کتاب والا لکھدا کہ یوم مات ابو حنیفہ، ہما روشی کہ ابو حنیفہ وفات بیتا، صلی علیہ ست مرات، تو ابو حنیفہ رحمۃ اللہ علیہ جنازہ شش دکا پڑھ جیتا، من کثرۃ الزحام، پچے کہ رش بازا، کلاں رے یک دکا ہند نوی گئے، بارہ بارہ یا کلاں جنازہ پڑھتا، شش دکا پڑھتش۔ کان آخرہم صلی علیہ ابنہ حماد، کلاں جا آخری دکا، یعنی ششمی دکا، ابو حنیفہ رحمۃ اللہ علیہ ودی بچ حمادا نماز جنازہ پڑھائتا۔ وغسلہ الحسن ابن عمارہ، گڑ تو ابو حنیفہ رحمۃ اللہ علیہ کہ استنت ششت، میت ششت، آ مرد نام الحسن ابن عمارہ ورجل آخر، یکے دومی مردے دے آہیں پجی واہر گیر گونا، دو مردا ابو حنیفہ جان ششت میت ہے، گڑ تو ہمیں طریقہ گوں نماز جنازہ پڑھتش۔ تو ایدا چے معلوم بی گئے کہ پچ دکا ہما لشکرا کہ نماز جنازہ پڑھتا ابو حنیفہ، آہانی لافا ابو حنیفہ رحمۃ اللہ علیہ وارث شامل نیا۔ یعنی ابو حنیفہ وارث کہ استنت آہیں بچ حماد، حماد ہمیں پنچ دکا جنازہ میں شامل نیا۔ تو نی دانکو کہ وارثا یا ولیا جنازہ نہ پڑھتا، تو مردم جنازہ کہ پڑھاں، تو وارث والائیں جنازہ گڑ تو سرا گئے۔ تو ہمیں وجہ جا وارثا وتی نماز آخری کھدا۔ ورنہ اودا کہ استنت ابو حنیفہ مشہوریں معروفیں شاگرد یقیناً موجود اتاں، چو کہ قاضی ابو یوسف رحمۃ اللہ علیہ، امام محمد بن حسن الشیبانی رحمۃ اللہ علیہ، امام ظفر، دومی شاگرد، ہما کہ ہما شاگردانی علم دے ابو حنیفہ رحمۃ اللہ علیہ علما جا کم نیا، ہماہاں دے ہمیں رنگا کہ ہمیں نماز پڑھتا، شش دکا پڑھتا، تو مطلب تو ہمیں دا کوئی گنجائش دیتش۔ ہما گنجائش ہمیشہ کہ ولیا یا وارثا دانی نماز نہ پڑھتگا، ہما کا آہاں بازیں دکا نماز پڑھتا۔ تو ایدا جا ہمیں معلوم بی گئے کہ اگر میت ولی نمازا پڑھتی یا نہ جنازہ گا، تو گڈ آہی مردم دو دکا جنازہ پڑھتا کنا، یک دکے پدی مخلوق، یک دکے ہما میت وارث۔ تنی مثال طور مردے کہ کوئٹہ وفات بیتہ، تہ ہمودا کوئٹہ وارثا نماز نہ پڑھتہ، پدی مردماں پڑھتہ دریاں۔ تہ نی وارث اگر ڈیرہ بگٹیا بے ہمشی نمازا دومی دکا پڑھی، تہ ہمے نماز پڑھگ جائز ہیں حنفی مذہب مطابقا۔ لیکن اگر وارثا ہمودا مثال طور کوئٹہ نماز جنازہ پڑھتہ میت ہے، تہ نی پدی راج ادا ڈیرہ بگٹیا گوشی کہ ما میت ءِ جنازہ ءَ پڑھوں، تہ ہمے ابو حنیفہ مذہب ءِ مطابقا، حنفی مذہب ءِ مطابقا نماز جنازہ میت ءَ نی پڑھثہ نہ کناں، پچے کہ وارثا پیشا نماز پڑھثہ نی ہمے سلسلہ بند بیتہ۔ اگر وارثا پیشا نماز مہ پڑھتیں تو سلسلہ بتکی ءَ کلثی ءَ۔ تو اشی مطلب ہمیش ایں کہ اگر خدا نخواستہ ہمرگیں واقعہ بی تو بایدیں کہ ہما پیشی جنازہ وارث شامل موی، وارث کہ استیں تہ پدی جنازہ ما شامل بی۔ تہ ہمے صورتا ما پڑھتہ کنتی مردم۔ باقی مسئلہ ایش ایں کہ اے اجتہادی مسئلہ اے، اشی اندرا ہمکر سختی، ہمکر زور دیگ صحیح نہ ایں۔ پچے کہ آ دو امام کہ گوشگ ایں کہ جائز ایں، تہ نی اشی ءَ را، اے عمل ءَ را ما کم از کم بدعت قرار داتہ نہ کنوں۔ پچے کہ بدعت تہ ہما ایں کہ خیر القرون اندرا نیا۔ بدعت ہما ایں کہ ائمہ مجتہدین ءَ ہما عمل نہ کثہ۔ ائمہ مجتہدین ءَ اگر ہما عمل کثہ، باقاعدہ وثی فقہ ءِ کتابانی اندرا آہی ءَ را مدون کثش، تہ گڈا ہمشی مطلب ہمے بیگ ایں کہ اے عمل بدعت نہ ایں کم از کم۔ باقی حنفی مسلک والا مہ پڑھنتی۔ نی ہمیدا مثلاً میت آتکہ کڑدے جکھدہ کہ ما نماز جنازہ پڑھوں میت ءَ گا۔ تہ حنفی مسلک والا نیشتہ، مثال طور۔ تہ ہمیدا بہتر نہ گوشش۔ پچے کہ حنفی مسلک والا گوشتے کہ ما حنفی اوں، ما نہ پڑھنی۔ اگر شا حنبلی اے یا شافعی اے تو شا بلاں پڑھتی۔ اے تہ نہ کہ نی حنفی مسلک والا اثر شافعی والا دے میلاں کہ شوار دے پڑھگی نہ۔ آہانی مذہبا مسلکا تہ جائز ایں۔ تہ اے مسئلہ چکا ہمکر سختی کنگ و زور دیگ صحیح نہ۔ اگر کسے کہ پڑھگ ءَ نی تہ ہمارا گنجائش دیگ بہتر ایں۔ باقی حنفی مذہب اندرا ہمے مکروہ ایں و ہمے کہ استیں تہ صحیح نہ۔ باقی ہمکر ہمیشی سختی کنگ صحیح نہ، پچے کہ ہمے بدعت نہ۔ تو امید استیں کہ مسئلہ سمجھا آتکہ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔